من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين عليه السلام، والصلاة والسلام على الرسول المسدد والأمجد المحمود الأحمد، سيدنا ونبينا ومولانا أبي القاسم محمد سيد العرب والعجم، مكي المدني، قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين۔ حسنین دے نانے دی عزت تے اچی صلوات۔ والصلاة والسلام على وزيره وخليفته وابن عمه علي بن أبي طالب أمير المؤمنين، نجف دے والی دی ذات تے صلوات۔ زينة المسجد والمنبر فاتح اللحد والبدر والحنين، مير العلم أبي الحسن والحسين، سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين. والصلاة والسلام على السيدة الجليلة المخدومة، کݙاہیں ترسدی آئی محمد دی دھی، مخدومة المظلومة المحرومة عن حق ميراث أبيها. والصلاة والسلام على الحسن المعصوم المسموم والحسين الغريب مقتول المذبوح من القفا في أرض كربلاء يوم عاشوراء. أما بعد، بسم الله الرحمن الرحيم. وقال النبي صلى الله عليه وآله وسلم: زينوا مجالسكم بذكر علي بن أبي طالب، صلوات۔ میرے انتہائی واجب القدر بزرگاں و بھائیاں، مختصر جئی حاضری ہے۔ عالمین دی کل رحمت، خلق عظیم دا مالک، محسن انسانیت، 1.25 لکھ انبیاء دا سردار پیا آہدے، اپݨے مجلس کوں زینت ݙیو میݙے بھرا علی دے ذکر دے نال۔ اپݨے مجلس کوں زینت ݙیو میݙے بھرا علی دے ذکر دے نال۔ نبی قید نہیں لئی، مجلس امام بارگاہ اچ ہووے، قیام گھر اچ ہووے، مسجد اچ ہووے، زمین تے ہووے یا عرش اعلیٰ، جتھائیں مجلس ہووے، مجلساں دی زینت میݙے بھرا علی دا ذکر ہے۔ شیعہ توں خوش قسمت ہے، ہر وقت او کریم دا شکر ادا کیتا کر جو اللہ نے تیکوں علی جیہاں عظیم امام عطا کیتے۔ استاد العلماء قبلہ محمد یار شاہ صاحب فرمیندے رہندے ہن، شیعہ ساری زندگی سر سجدے چ رکھ تے ول نچا۔ اللہ دی ہکی نعمت دا شکریہ ادا کریندا رہے جو اللہ نے تیکوں علی جیہاں عظیم امام عطا کیتے۔ قبلہ کعبہ فرمیندے ہن، ساری زندگی دا سجدہ کم ہے، علی جیہے عظیم امام دی نعمت بڑی بلند ہے۔ ول فرمیندے ہن، اولاد مطیع نہ ہووی، بیوی فرمانبردار نہ ہووی، تے دل اچ علی نہ ہووی، بدنصیبا دنیا تے نہ آوے ہا تاں چنڳا ہا۔ اڳلا رخ فرمیندے ہن، اولاد مطیع ہووی، بیوی فرمانبردار ہووی، تے دل اچ علی جیہے شہنشاہ دی محبت ہووی، ٻیا منگدا کیا ہے خدا کنوں؟ یا علی یا۔ دل اچ علی جیہے شہنشاہ دی محبت ہووی، ٻیا منگدا کیا ہے خدا کنوں؟ جی تبلیغ ڈھیر ساری سݨی ٻیٹھے وے تے لنگر کیتی ٻیٹھے وے۔ خوش قسمت ہن عزادار جیڑھے ٻہہ ڳئے، جیڑھے ٹر ڳئے، او وی اللہ کریسی ول آسن۔ بس تھوڑی جئی طبیعت ملاؤ، میں ہک جملہ ہور فضائل دا سݨا کے ہک مکاوݨ دا جملہ آکھݨے۔ میرا گھر ہے، وطن ہے، بانی دی حیثیت نال حاضری ہے۔ معصوم فرمیندن، ساݙا شیعہ ساݙے واسطے باعث عزت بݨ، تیݙا کردار ݙسے کہ آل محمد دے منݨ آلا پیا آندے۔ وطن آلیو، جیویں علی چاہندا ہا، جنہاں کردار اونویں بݨائے، انہاں چوں کوئی ابوذر بݨے، کوئی مقداد بݨے، کوئی قمبر بݨے، کوئی سلیمان بݨے تے کوئی میثم بݨ ڳئے۔ ہک ݙینہوار ݙٹھے محبت دی معراج تے جناب میثم کوں تیݙے تے میݙے مرشد علی۔ آہدن میثم، اے پتہ ہیوی تیݙی زندگی دا آخری ݙینہہ کیسا ہوسی؟ پتہ نہ علی مولا ولیاں دا سردار میثم کوں اتنا پیارا ہا، علی مولا کوں کہیں کہیں ویلے، میثم کوں مربع دا مالک کوئی نہیں، جائیداداں دا مالک کوئی نہیں۔ کوفے دے شہر اچ چھوٹی جئی کھجوراں دی دکان لا ٻاہوے ہا۔ شوق اچ کھجوریں ویچے ہا تے اپݨے مرشد علی دے فضائل وی پڑھے ہا۔ ہک ݙینہوار ݙٹھے محبت دی معراج تے جناب میثم کوں علی ولی مولا۔ آہدن میثم، ونڄ توں کوئی ہور کاروبار کر، میں علی تیریاں کھجوراں وچینداں۔ ہک بندہ آئے، یا علی کھجوراں چاہیدے ہن۔ اوں درہم رکھے چا تے کھجوراں چا کے ٹر ڳئے۔ تھوڑی دیر دے بعد ول آئے، آہدے مولا کھجوراں صحیح کونی۔ امام فرمائے، ذرا اپݨا درہم تاں ݙے۔ یا درہم کھوٹا آئی۔ ہک کھجوراں گھن کے لڳا ڳئے جو علی مولا ݙٹھا نہیں۔ آہدن امام دے ہتھوں ڳیاں ہویاں کھجوراں، جݙاں گھر ونڄ کے کھاوݨ دا ارادہ کیتس تاں کھجوراں صحیح کونن۔ ول آئے، آہدے مولا کھجوراں صحیح کونی۔ علی فرمیندن اپݨا درہم تاں ݙے۔ محبت دی معراج ݙٹھے میرے آقا علی ولی میثم کوں، آہدے میثم، اے پتہ ہیوی تیݙی دنیا دا آخری ݙینہہ کیسا ہوسی؟ جناب میثم آہدن مولا مینوں پتہ نہیں۔ علی ولی مولا فرمیندن، میثم، تیݙی زندگی دا آخری ݙینہہ بڑا مشکل ہووݨا ہے۔ تیݙے ہتھ کٹے ویسن، پیر کٹے ویسن، تیکوں سولی تے چڑھایا ویسی۔ او جیڑھا سامݨے بندہ کھجور دا پودا پیا لیندا ہے، اے جݙاں جوان ہوسی تیکوں اسے دے نال سولی چڑھایا ویسی۔ بس اتنا سچا صحابی ہے علی دا۔ راوی آہدے ہر روز اس کوں آ پاݨی ݙیوے ہا، کݙاں جوان ہوسے، میݙے مرشد علی دا فرمان سچ ہوسی۔ آہدے مولا میݙا جرم؟ سرکار فرمیندن، میں علی دی محبت۔ راوی آہدے میثم دا چہرہ ایویں کھل اٹھے جیویں چوݙہویں دا چن چمکدے۔ سرکار فرمیندن، میثم، تیکوں اتنی اوکھی موت سݨ کے توں خوش ہو ڳئے؟ آہدے مولا، میں خوش نہ تھیواں تاں کون تھیوے، جیکوں موت توں پہلے علم ہو ڳئے، جݙاں ٹرساں ٹرساں علی دی محبت ہے۔ و دشمن آخری ٹائم او ݙیہاڑا آئے، دشمن میثم کوں دربار سݙوائے، آہدے میثم سݨیے توں آہدیں علی حق ہے۔ میثم آہدے ایندے اچ کوئی شک ہے؟ علی ہوائیں چھک ہے، علی فضائیں چھک ہے، علی زمیناں تے حق ہے، علی آسماناں تے حق ہے۔ کوئی منے تاں بھی حق ہے، کوئی نہ منے تاں بھی حق ہے۔ علی کل بھی حق ہا، علی ہݨ بھی حق ہے۔ آہدے میثم اے پتہ ہے میں تیکوں ہیں جرم دی کیا سزا ݙیوݨا چاہنداں؟ جناب میثم مسکرا کے آہدن، توں نہ ݙسا، میکوں مرشد علی پہلے ݙس ڳئے۔ آہا ہا ہا ہا۔ آہدے توں نہ ݙسا، میکوں مرشد علی پہلے ݙس ڳئے۔ آہدے تیکوں تیرا مرشد علی کیا ݙس ڳئے؟ میثم آہدے توں میݙے ہتھ کٹیسیں، پیر کٹیسیں، میکوں سولی تے چڑھیسیں، میݙی زبان کٹیسیں۔ آہدے میثم تیݙا علی سچ آکھ ڳئے، میں تیݙے ہتھ ہی کٹیناں، تیݙے پیر ہی کٹیناں۔ توجہ چاہنداں، تیکوں سولی تے چڑھیناں، تیݙی زبان نہ کٹ کے تیݙے پیر دی ڳل کوں غلط بݨیناں۔ راوی آہدے پہلے تاں پچھاں کھڑا، ہݨ اڳاں ودھ کے آہدے آدم توں گھن کے ایں دم تک، ایں دم توں گھن کے قیامت تک ماء پتر ڄائے نہیں جیڑھا میݙے پیر علی دی ڳل کوں غلط بݨاوے۔ یا علی۔ ہتھ کٹے علی، علی دی رفتار ودھی۔ محلہ عمر ابن حریث دا، پیر کٹے، کھجور دے درخت نال میثم سولی چڑھا کھڑے۔ تے میثم ہکل ماری۔ دھی پکھے جھلدے پئے جنہاں مومناں کوں گھلا پیا تے میں کوشش کرینداں ہک جملہ آکھاں۔ جی سولی چڑھا کھڑا ای، میثم ہکل ماری ہے، کوفے آلے جلدی آؤ، علی دا موالی تہاکوں علی دے فضائل سݨاوے۔ جی پر اتھاں مجمع تھوڑا نہیں، ہزاراں دا مجمع لڳ ڳئے، میثم پڑھدا کھڑا ای فضائل، کئے ویلے آہدے لوکو مسجد نبوی ہے، نبیاں دا سلطان فرمایا، اصحاب دا مجمع، انا مدینۃ العلم و علی بابھا، میں علم دا شہر ہاں، دروازہ علی ہے۔ ول فرمیندن غدیر خم 18 ذی الحج دا ݙیہاڑا، نبیاں دے سلطان فرمایا، من کنت مولاہ فھذا علی مولاہ، جیندا جیندا میں مولا، اس اس دا میرے بعد علی مولا ہے۔ کھلا جیہا بندہ قریب آ ڳیا، میثم، اے ساری زندگی علی علی کریندا رہے تے تیݙا علی ڄاݨدا نہیں جو میثم میݙے۔ جناب میثم مسکرا کے آہدے، ٹھیک آکھئی، مولا ڄاݨدن جو میثم میݙے۔ ساری زندگی ٻاہندم کھجور آلی دکان تے، گاہک آندے ہن تے مرشد علی دے فضائل پڑھݨ دا وقت نہ لبھدا۔ اڄ قسمت نال ہزاراں دا مجمع آ لدھے، زندگی دا چھیکڑا ٹائم ہے، اپݨے سݨدے پئن، پرائے سݨدے پئن، اڄ نہ پڑھساں علی مولا دے فضائل تاں کݙاں پڑھساں؟ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ اللہم صل علی۔ دشمن دا سپاہی دوڑے۔ او آکھے توں ودے اوندے پیر علی دی ڳل کوں غلط بݨیندا تے میثم انقلاب گھدی آندے۔ اے جیویں پڑھدا کھڑے سولی تے اپݨے مرشد علی دے فضائل۔ اگر اے سارا ݙینہہ جے تے پڑھدا رہیا تے اے جیڑھا سجھ ابھرا کھڑا ہے، اے لہسی بعد اچ، پہلے تیݙا تختہ چویسی۔ او آکھے کیا کراں؟ آہدے اوندی زبان کٹ۔ آہدے میں تاں آکھیا اس دی پیر دی ڳل کوں غلط بݨیساں۔ اس جلاد کوں آکھے ونڄ میثم کوں آکھ زبان ݙے۔ جلاد آ کے آہدے میثم جے رستے اچ ہتھ ݙتے نی، پیر ݙتے نی، سولی چڑھ ڳئے، اس رستے اچ زبان ݙے۔ میثم آہدے کیندے حکم نال آیا کھڑے؟ آہدے یار عجیب بندے، ہتھاں دے ویلے نوی پچھا، پیراں دے ویلے نوی پچھا، سولی چڑھ ڳئے نوی پچھا، ہݨ پچھدے۔ میثم آہدے ایں زبان نال ݙسݨ ݙے، سچا کون ہے تے جھوٹا کون ہے؟ قدر کر دین دی شیعہ، ایویں کئیں نبی دے پتر نہیں رلے جیویں علی دیاں شریف دھیاں رلیاں نے۔ میں بسم اللہ کراں، میں لکھ لکھ واری آکھاں، شریفاں، عزادار، مالک تیریاں دھیاں بھیݨاں دے پردے سلامت رکھے۔ میں مکاوݨ دا پہلا لفظ آکھا، ایویں کہیں نبی دے پتر نئیں رلے جیویں علی دیاں شریف دھیاں رلیاں۔ میں بسم اللہ کراں، میں لکھ لکھ واری آکھاں، مومن دا دل قبر حسین ہے۔ میں پردے دی ڳل کیتی ہے، مالک تیریاں دھیاں بھیݨاں دے پردے سلامت رکھے۔ جی پہاڑ دے وزن دا جملہ میں پڑھ ڳیا، میں آکھیا ایویں کہیں نبی دے پتر نئیں رلے جیویں بازار اچ علی دیاں دھیاں رلیاں۔ میں بسم اللہ کراں، میں لکھ لکھ واری آکھاں، زندگی دا کوئی پتہ نئیں، ہر نماز آخری، ہر مجلس آخری۔ جملہ میݙا نئیں، اللہ درجات بلند کرے۔ شیخ الجامعہ قبلہ اختر عباس نجفی پڑھدے ہن۔ قبلہ پڑھدے ہن، جتھے ہی مجلس ہووے غریب دی، ݙو روح آندن۔ جݙاں مجلس ختم ہوندی، علی مولا ہر آوݨ والے عزادار دا شکریہ ادا کر کے آہدے، بھلا ہو میݙے بچڑے دا عزادار۔ میں بسم اللہ کراں، میں علی تیرا ممنون ہاں، میں علی تیری جنت ضامن ہاں۔ قبلہ کعبہ پڑھدے، جݙاں مجلس ختم ہوندی ہے تے ہر پردہ دار بی بی اپݨی چادر اچ ہتھ پیندی ہے۔ شریفاں، ݙکھے پاسے علی سائیں دا ویݨ آندے، توں پا میری چھتری بازار اچ منگدی ڳئی ہے۔ میں بسم اللہ کراں، سائیں میں لکھ لکھ واری آکھاں، توں پا میری چھتری بازار اچ منگدی ڳئی ہے، نالے ہکو ویݨ کر کے آہدی ڳئی ہے، واہ حجابا، ہائے میں اڳلی دا پردہ۔ علماء دوست، پڑھا لکھا مجمع میرے سامݨے، علم دوست احباب تشریف فرماؤ، پچھو علماء کن، کہیں روایت اچ نئیں ملدا کتھائیں آکھا ہوویس میں تھک پئی ہاں تے آرام کرݨ ݙیو۔ کتھائیں کھاݨا منگا ہوویس، کتھائیں پاݨی منگا ہوویس، مقتل دی ہر کتاب اچ ملدا ہے۔ جݙیں ویݨ کریندی، ہکو ویݨ کر کے آہدی، واہ حجابا، میکوں چادر ݙیو، میݙے نال عزت آلیاں بھیݨاں۔ میں بسم اللہ کراں، سائیں میں لکھ لکھ واری آکھاں، میں لکھ لکھ واری آکھاں، میکوں چادر ݙیو، میݙے نال عزت آلیاں بھیݨاں۔ عزت آلیاں بھرڄائیاں پیاں آہدیاں، میں اوندی دھی ہاں جیندی ماں دا جنازہ ادھ راتی چویا۔ کربلا توں کوفہ، کوفہ توں شام، 36 ݙینہہ لڳن علی دی دھی کوں شام تک آندیاں۔ اللہ ڄاݨدے جݙاں شام دے ٻاہروں لٹا ہویا قافلہ سید سجاد دا آئے۔ تمام عزاداراں توں معافی پیا منگداں، غریب کربلا دا سر پہلے آئے شام۔ سپاہی آ کے یزید ملعون دے سامݨے سر رکھے۔ میرے کول ہور لفظ کوئی نہیں۔ کمینہ آہدے، کیندا سر ہے؟ سپاہی آہدے، باغی دا سر ہے۔ آہدے، کلھا نہ، ایندے نال بھیݨاں ہن، ایندے نال دھیاں ہن۔ آہدے، تیرے کول پچھݨ آئے او جو محمد دیاں نواسیاں لڳدیاں۔ کیڑھے رنگ اچ منگاوݨی، ݙینہہ آون، راتیں آون، سواریاں تے آون، پیدل آون۔ آہدے، کوئی نہیں دیر، منادی آلے سݙاؤ۔ منادی آلیاں کوں آکھو کرن منادی، ماواں نویں کپڑے بݨائن، ٻالاں کوں پائن، ہتھاں تے میندی لاؤ، جشن مناؤ، خوشی کرو، نویاں قناتاں لاؤ، 1.25 لکھ بدمعاش منگاؤ، ٹردی آوے علی دی دھی۔ شریفاں سجدے لائن بازار، آندے رہن بدمعاش، وڄدے رہن ڈھول، لڳدیاں رہن شراباں۔ تریجھے ݙینہہ حکم ملا ہے، گھن آؤ قیدیاں کوں، سج ڳئے بازار۔ لکھا ہویا بیمار دے ہتھاں تے آیا ہے، ٹردی آوے علی دی دھی۔ سید سجاد بسم اللہ کراں، میں لکھ لکھ واری آکھاں، جیڑھی نہیں ٹر سڳدی، او بھاڳی دی وݙی بھیݨ ٹر پئی علی دی دھی، سفر کریندی ہے، کریندی ہے۔ ہک ایہو جہی منزل ہے جتھ بیمار آکھے، ہائیو میں مر ڳیا ہوواں ہا، میں پھپھیاں نال بازار نہ آواں ہا۔ اوں ویلے آہدی ہے، کیوں مر ونڄݨ دیاں دعائیں منگدیں؟ ݙے اجازت، میں ݙسیندی ہاں میں کون ہاں۔ کیویں اجڑ کے آ ڳئیاں، اجازت ملݨ دی دیر ہئی، بی بی آہدی ہے، مجوسیو، نصاریٰ، کہیں دا کلمہ پڑھدے ہو؟ آہدن، کہیں دن ڳلے لنے، اساں مدینے آلے محمد دے کلمہ گو۔ او ویلے آہدی ہے، انا غریبۃ، انا اسیرۃ، میں غریب ہاں، میں قیدݨ ہاں۔ او میری چادر شام دی بدمعاش فوج لٹ لئی ہے، جیندا کلمہ پڑھدے ہو، اوندیاں دھیاں دا تماشا ݙیکھݨ آ ڳئے ہو۔ او میں کلی نہیں، میری کنڈ پچھے محمد دیاں نونہاں تے دھیاں۔ آفرین، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ ہو ڳئی میرے حصے دی مکاݨ، مالک تہاݙی مکاݨ منظور فرماوے۔ رسی شریف ہوئی کئی ڳل تے رہن، بازار عبور کریندی ہے۔ ہک منزل تے آئی ہے، مکاناں دیاں چھتاں تے چڑھیاں ہوئیاں عورتاں پتھراں دی بارش کیتی۔ اللہ ڄاݨے کوڑا پتھر مارے، جیڑھا کہیں کوں نہیں لڳا، غریب دے سر کوں آئے لڳا۔ او ویلے آہدیاں، بھیݨ مر ونڄے ہا، تیݙا ویلا میں نہ ݙیکھاں ہا۔ اجرکم علی اللہ، آخری منزل میں ممبر بھائی دے حوالے کراں، مک ڳیا بازار۔ سچ پڑھدن میرے ذاکر بھرا، جو مر ڳئی ہووے ہا تے دربار نہ آئی ہووے ہا۔ شراب پیندا ٻیٹھا ہئی، غیر ملکی سفیر کرسیاں تے ٻیٹھے ہن۔ ہک کمینہ آہدے، کوئی نبی کوئی نہ، کوئی ولی کوئی نہ، کوئی خدا کوئی نہ، کوئی قرآن کوئی نہ۔ اے بنی ہاشم، شئیں گھنݨا چاہندے ہن، اوں ویلے آہدی ہے، ݙے اجازت، میں ݙسیندی ہاں۔ اگر قرآن کوئی نہ، وحی کوئی نہیں، جبریل کوئی نہیں، تاں میرے بھرا کوں پتر مراوݨ دی کیڑھی لوڑ ہے؟ میں ݙسیندی ہاں، میں کیوں دربار اچ آئی ہاں۔ پہلے اللہ دی توحید، ول نانے نبی دی نبوت، ول بھرا دا خرچ ݙسے۔ لوگاں کوں ڳلاں دی سمجھ لڳی، لوگ دربار سناٹا ہو ڳئے، لوگ رووݨ لڳ ڳئے۔ تے مؤذن کوں آہدے، بے ٹائمی اذان آکھ، میرا دین پہلے مک ڳئی ہے، دنیا علی دی دھی دا خطبہ پیا مکیندے۔ اگر خطبہ پڑھدی رہی، دربار فتح کر ویسے۔ مؤذن کوں آہدے، بے ٹائمی اذان آکھ۔ مؤذن آکھے، اللہ اکبر، بی بی نال نال پڑھدی آئی ہے۔ جݙاں مؤذن